کہ اودا فن و آرٹ ہمچو دیما شتہ کہ ہر فیملی و خاندان مردم سوت گوشاں یا شعر گوشاں، دیما شتیں ملکاں انچیں۔ جی۔ و آہانی یک پروفیشنل جوڑ بوتا و روزگار یک وسیلہ ہم جوڑ بوتا۔ بالکل۔ و نام پیدا کتا۔ بلے مئے سوسائٹی توکا مزن ڈیولپمنٹ بوتا، بلے ہنگا بازیں انچیں ہستاں کہ جنکاں کہ آواز وشیں، بلے اشی مارا سوتا مئے فیملی میں اجازت داں۔ بازیں انچیں مردماں کہ انسٹرومنٹ استعمال کناں، آہاں اجازت نیستیں۔ تو چیش اے معاشرے ارتقاء دیمترا مزنیں تبدیلی کیتیں یا چے وڑ گندے تو؟ بچار گپ ایش کہ مئے معاشرہ تنگی ہنگا لہتے چیزاں بند ہستیں، تنگی ہاں۔ بندش ہستا نا۔ معاشی کہ مئے نو معاشرہ تنگی آ وڑ ڈیولپ نہ بوتا نا۔ ہاں۔ مئے سوسائٹی توکا تنگی ہنگا لہتیں رسم و رواج مئے ہستن کہ آ ما ہاں چے کت نہ کنیں۔ ہاں۔ فار ایگزامپل، اگاں منی خواہش ہم بہ بی کہ ما گانا جنگ بلوٹاں، بلے ما گانا جت نہ کناں۔ من ایز اے ڈاکٹر ہم ہاں۔ بایدے من کسے اگاں من اگاں ہستیں من جت کناں و بجناں بایدے۔ بلے اگاں کامریڈ ہم بلوٹی آ جت نہ کن۔ ایشی ہاں۔ وجہ ہمشی کہ بندش چیزے ہستاں، ہاں۔ مئے خاندان، مئے فیملیز، آئی چیزے وش نہ با۔ ہاں۔ نو باید ہمشی کہ آ چیزے کہ مئے فیملیز وش نہ با، باید ما آئی مہ کنیں۔ او نہ کناں، مئے معاشرے مردم ہم اے چیزا نہ کننتے۔ بلے اے ایشی کہ آہستہ آہستہ دیما کہ اے پروسیس بروتے۔ منی ذاتی خیال ہمشی کہ اے پروسیس انشاءاللہ آ وڑ نہ بی کہ ساری ءَ بوتا۔ ہاں۔ مہلوک ءَ ہمے سمجھتا کہ بھئی گانا جنگ شریں ہبرے نہیں، سروز جنگ خرابیں چیزے، ساز جنگ خرابیں چیزے۔ مرچی نہ، مرچی یک فن نہیں۔ فن نہیں۔ ساری ہم فن نہیں بوتا۔ بلے مردم چہ واقف نہ بوتا، بس عیب سرپد جی، بوتا۔ فیض محمد بلوچ بوتا، آئی وچی گانا جتا، بلے تنگی آئی نام است۔ ہاں۔ یا شر شر مئے بلوچی گلوکار ہستاں۔ مثلاً عارف بلوچ ہیں، سلیم بلوچ ہیں، یا باقی مئے نوکیں گلوکار ہستاں۔ سی ایس ایس آفیسر بلے گلوکاری ہاں، کننتے نا۔ کنگا۔ جو، و شر شر مئے بلاہیں آفیسر بینجو ہم جننتے۔ ہاں۔ ساز و زیملے توکا ہم موجود انتے۔ و مرچی مہلوکات آہاں شریں نگاہی چاری، نہیں کہ آہاں خرابیں نگاہی چاری۔ بلے خیر، مئے معاشرہ ہمے وڑیں نو چی کت کنیں، تو ترا ہمے معاشرے توکا زندگ بوگی ہے نا۔ ہاں۔ نو آہستہ آہستہ انشاءاللہ اے وڑیں چیز کستیں دیما کاینت۔ او معاشرہ ضرور ایشاں جذب کن۔ ہاں۔ دیما کیت کہ مئے معاشرہ شرتر بی، بہتر بی۔ ہاں۔ او مئے اسپیشلی بلوچ معاشرہ سے یا مئے ایریا مردم ہستاں، آ کنجسٹڈ ماحول مردم نہ۔ ہاں۔ او نیگیٹو تھنکنگ ہوں مردم نہ۔ او آ ایکسٹریمسٹ نہ، آ ہر وقت آہانی تھنکنگ باز شریں، پازیٹیو تھنکرز آں، او انٹلیکچوئل مئے کرا سک بازیں، وانوکیں مردم سک بازیں، ہمے چیز مردم ءَ کسے دیما برنت۔ او مئے معاشرہ تقریباً ہمیشیں کہ ڈیولپ کنگا ایں، دیما روگا ایں، جی۔ بازیں حوالے۔ باز جوان۔ کامریڈ تو اوتھل یونیورسٹی ونتا، اود یونیورسٹی وانگ ماحول چونیں؟ او ایجوکیشن سبجیکٹ تو سلیکٹ کتا، ترا کسے گوشتا یا تو وتی شوق بوتا؟ او اود تو چے ہیل کتا؟ سر، یونیورسٹی ءَ الحمدللہ ماحول بھی است، وانگ ہر کسی وتی جندے سرا ایں۔ جندے سرا ڈیپینڈ کنتے۔ یا وانے یا نہ وانے، تئی سرا۔ بلے کلاس ءِ حوالہ چون بوتا؟ کلاس بوتا؟ کلاس چی حوالہ؟ گڑا ایجوکیشن سبجیکٹ تو بی ایس کتا، تو چون یک ترا گوشتا، ترا شوق؟ وت جندے شوق بوتا سر۔ تو چی ونتا اودا؟ من مختلف سبجیکٹ بوتا سر۔ نامانی بوشتا تو چیزانی؟ اردو بوتا، اسلامیات بوتا، سائنس بوتا، کلاس روم مینجمنٹ بوتا، چائلڈ ڈیولپمنٹ بوتا، کریکولم ڈیولپمنٹ بوتا، میتھ بوتا۔ سائیکولوجی بوتا۔ سائیکولوجی بوتا، جی ہاں۔ Student psychology? جی نا۔ جنرل سائیکولوجی۔ جنرل سائیکولوجی۔ جی ہاں۔ ترا وڑا کون سبجیکٹ دوست بوتا؟ گیشتر تو ونتا یہ بارا؟ سر، من دوئیں درستیں سبجیکٹ دوست بوتا۔ جی ہاں۔ اچھا۔ گڑا تئی ارادہ ایم فل کنگے ہستیں یا تو شبر ملازمتی برسی؟ سر، فی الحال مکشی ملازمت برسی۔ بوجھ کمو ہلکا بیت سر۔ ہاں۔ تو انو کواں جاگہ، انو زوتاں تئی رزلٹ نیتکا، اپلائی کتا تو ٹیسٹ مسٹاں؟ سر، اپلائی کتا، ٹیسٹ داتا، بلے تنگے رزلٹ نیتکا سر۔ ہاں۔ تیاری کنے، بغیر تیاری تو ٹیسٹ دیے تو؟ تیاری کنگا سر۔ ہاں، چنچو گھنٹہ وانے؟ 2 گھنٹہ سر۔ 2 گھنٹہ کم۔ جی ہاں۔ لائبریری کلاس تا۔ 2 گھنٹہ بلے کم ہے۔ دو لائبریری داتا سر۔ ہاں۔ اور چونا نیکسٹ اکیڈمی کلاس بھی کتا۔ ہاں۔ 11 شتم تا 4 بجہ۔ ہاں۔ جی ہاں۔ تو گڑا یونیورسٹی ءِ ترا ماحول دوست بوتا؟ وش بوتا؟ جی، الحمدللہ وش بوتا۔ بلے اترے انچیں یادیں، انچیں گپے ترا یونیورسٹی ءِ بی، سنگتانی قصہ ءِ، واقعہ ءِ، یا اود بلیدہ استیں، تو مارا بگوش۔ سر، یونیورسٹی اچھی قصہ ہے کہ مارا یونیورسٹی مزہ آئی قصہ بھی۔ الحمدللہ سر۔ یک یاد بوتا کہ ہاسٹل بوتگاں۔ اچھا، واب بوتگاں، شمنا گڑینتا ڈسٹرب کتا سر۔ ہاں۔ واب بوتگے؟ واب بوتگاں، جی ہاں۔ سے کلاس بوگی بوتا تو واب بوتگے؟ کلاس ٹائم نہ تو لے صبح سر بوتا سر۔ ہاں۔ شان چو گڑینتا سر۔ پادا کے کلاس۔ ہاں۔ جی ہاں۔ شفا زن دیراں وپتگے تو؟ شفا دیراں۔ ہاں۔ دعا یکا ہمیں وپتا سر۔ جی شرپ دراں، گپ مجلس بوگائیں، کامریڈ وتی قصہ واقعات بیان کنگائیں تو ڈاکٹر فدا ہم بلوچستان یوتھ سرا مختلف حوالہ گپ بوگائیں۔ تو ما اے حوالہ چارگ لوٹیں کہ میں کہ اسپیشل پرسن یا ما کہ قدرت نیمگا کمو آہاں ناسرجم آں تو آہانی حوالہ آہاں زیادہ حوصلہ افزائی و دلبڈی دیگ ضرورت استیں۔ تو اے معاشرہ توکا راجہ فدا صاحب، چونکہ معاشرہ توکا اسپیشل پرسن بباں یا ما ساری ہمیں جستے کو کہ آرٹ و فن نے دیمروئی، اے منی وتی خیال اش کہ تی سماجی شعوری ترقی ہمچو زیادہ بی گڑا اشانی اہمیت و ارزشت بی۔ مئے سماج معاشرہ ارتقائی عمل روگائیں یا قدے سر بوتا کہ گانا بی، سوت، میوزک، آرٹ، فن ءَ پسند کنگ ءَ۔ اے پیش زمانگ ءَ وہی مانا نہ بوتگ۔ بالکل۔ کسے ءَ فوٹو کشتا، اے گوشتے بی ہچ منی پروفیشنل ایشی ہچ مانا نیست۔ مانا نہ بوتگ، جی، بالکل۔ بلے جنکانی وانگ ءَ بی بوتا۔ ہاں؟ بالکل، ہاں۔ اسکول ٹیچنگ ءَ بی بوتا، مرچی نرس و بینکنگ و شعبہ زند تو است۔ جی۔ نو اے تعلیمی شعوری ترقی کہ ایشی چہ بعد معاشرے توکا اے چیزاں مردم مانا داں سرپد بی۔ او اشاں اہمیت جاں۔ انت کسے ناسرجم بی، اسپیشل بی، یہ کلاک بنداں، بلے معاشرہ دیما شتے، معاشرہ اے وڑیں چیزے نہ سمجھاں، آئی بلکیں اسپیشل اہمیت دیاں۔ جی۔ تو اے دیمروئی گوں سماجی معاشی ترقی آئیں کہ آ معاشی حوالہ چہ وڑیں ترقی بکاں، سماجی حوالہ ترقی بکاں۔ او اشانی حوالہ کار کنگ ءِ ضرورت استیں۔ تو اے دگہ مردماں، خاص کر اے مردماں مان نیاراں، اشاں اہمیت نہ دیاں، تو آہاں چے سر و سوج کنیں؟ بچا ما ہمے گپا سرپد باں کہ مئے معاشرہ انچیں معاشرہ اے کہ اولا و ہیر بوتا، اے وڑیں چیز بوتگاں، چونکہ تو گپ جا کہ مثلاً فیمیل ایجوکیشن ءِ سرا پابندی بوتا یا مہلوک ءَ تو نہ وانینتگاں وتی چک۔ مرچی ہمے وڑیں چیزے کہ مئے شما ایریا جند ءَ بچارے کہ نرسز ہوں استاں، ڈاکٹرز ہوں استاں، فیمیل کستیں ایجوکیٹر ہوں استاں، فیمیل مختلف شعبہ آنی توکا کار کنگا۔ اولا میلاں کتا، بلے مئے معاشرہ مزید انگت دیما روگا ایں و اے چیزے واسطہ تیار ایں۔ ہاں۔ ہنو تو بچا درستیں ہر جاگہ، ہرچ، یعنی تو کالج یا اسکول یا یونیورسٹی برو، تو ترا فیمیل زیادہ مقدار ملنا۔ اولا کسے مو سک کم بوتگا۔ بی ایم سی ءَ بچار یا یونیورسٹی ءَ بچار یا بیوٹمز ءَ بچار یا ملک ءَ، پورے ملک ءَ ہر جاگہ کہ تو برو، مئے بلوچستان ءِ یعنی فیمیل اسٹوڈنٹس انچو باز آں، اے اسپیشلی کوئٹہ ءَ تو بچار، ہر جاگہ، ہر سینٹر ءِ توکا ترا ہمے ملنت۔ ایشی مطلب ایشی یک چینج اے۔ ہاں۔ چینج کہ کیت معاشرے توکا آ بازیں شر، بازیں چیزیں شر کنت۔ و بازیں مردماں کسے دیمروی ءِ سکین ءَ دنت۔ سکین۔ فار ایگزامپل، اگاں ایشی مہ ونتیں، بزگ مہ ونتیں، یا دگہ مردمے کسے مہ ونتیں، یا دگہ ای فیمیل کسے دیما میاینتیں، معاشرہ کسے ہما وڑا چلیتگا۔ مرچی بلے معاشرہ تو بچار چنچو چینجز اتکا، چنچو مہلوکات کسے دیمروی کتا، چنچو جاگہاں سریں۔ و ہر کسا شریں مقام حاصل کتا۔ Female C S S, P S C سے توکا گوننگو، ڈاکٹر، انجینئر ہستاں، نرسز ہستاں، مختلف شعبہ انت توکا کار کنگا۔ منی خیال ءَ شریں چیزے، وہ پازیٹیو کار۔ کامریڈ، انچو کہ سور ہم انسان ءِ حصہ ایں، لازم مردم سور ہم کنگی وقت یا تو جنکی پسند کتا، نام گپت ہستے یا تو استوں روزگارے برسی ما کناں، تی ارادہ چی ہم؟ مشتا یک بری منا پوسٹ برسی، ہاں۔ رندا من سور کناں سر۔ تو بل دنیگا ذہن نہ جوڑ نہ کتا؟ نہ، اوتھل یونیورسٹی اگر سے پسند نہ بوتا ترا؟ جی نہ۔ ہاں۔ جی ہاں۔ ارادہ ہستیں کہ دیم ترا؟ جی ہاں سر۔ روزگار بھی؟ جی ہاں۔ اور دومی ایشی کہ دگہ، تو بگوش کہ ایم فل واسطہ چیا تو یعنی ایم فل بازیں جگہ مرچی اسکالرشپ باز اتکا، انو چیرا بوگا ہیں، مختلف بی پی حوالہ بوگا ہیں۔ جی ہاں۔ فیس ہم رسگا ہیں۔ تربتا ہم منی لا، تربت یونیورسٹی ہم بوگا ہیں، اوتھلا بوگا ہیں، بلوچستان یونیورسٹی مختلف جاگہ ہم۔ تو اگر روزگار حوالہ کوشش کنگا ہے، بلے کوالیفیکیشن ہوں تو گیش کو تو کنے، مرچاں سہولت ہست نے، پرچہ کہ یہ یک الگ جہدے کہ اپلائی کنگا ہے۔ آج کہ تو ڈگری آپ اپ گریڈ کرگا ہے، تو یہ بابت فکر نہ کرتا کہ میں کنگی؟ سر، فی الحال ارادہ نہ کتا کہ ایم فل بکنیں۔ اچھا۔ جی شرپداراں، گپ مجلس بوگا ایں یوتھ ءِ حوالہ و کامریڈ وحید وتی قصہ بیان کنگا ایں۔ تو اے بابت الم ءَ جیڑگی، فکر کنگی کہ اے نیمگا کار کنگ ءِ ضرورت استیں۔ یوتھانی حوصلہ افزائی و اشانی کردار ءِ حوالہ و اشان دیما آرگ ءِ واسطہ چیچو بوگا ایں۔ واجہ ڈاکٹر فدا، شمئے بلیدہ اوورآل اودا چے وڑیں صورتحال ایں؟ بازیں ورنائے انو زامران ءَ لہتیں مردم پی سی ایس ہم کتا، او مجموعی طور ءَ بلوچستان ءِ مکران باز دیما ایں، بلے بلیدہ خاص کر زامران معاشی بدحالی وتی جاگہ استیں، پدا حالاتانی وجہ مہلوکانی مائیگریشن تربت ءَ اتکیں، اوورآل تو اودے معاملات چے وڑ گندگ ئے؟ اچھا، بلیدہ زامران تو کہ بری تو خیر ہما قبائلی جنگی بوتا یا چیزی بوتا، آ خیر ختم بو۔ نو آ وڑیں چیزے نیست ایں، نو حالات بہتر ایں۔ مہلوکات نوکیں جنریشن ہرچی کہ اتکا، آ نو کموکے سرپد بوگا ایں۔ او اودا ایجوکیشن سسٹم کمو بہتر بوتا۔ جی۔ اولا مئے زمانگ ءَ ہستا، آ وڑیں سسٹم نیستا۔ ہنو ایجوکیشن سسٹم باز بہتر بوتا۔ واجہ ظہور صاحب ءَ بازیں کسیں کار کتگا۔ مثلاً انفراسٹرکچر ءِ حوالہ کتگی، اسکولزانی حوالہ کتگی، ہاسپٹلانی حوالہ کتگی، یا بازیں دگہ چیزانی واسطہ میر ظہور بلیدی ءِ کاوش کہ استاں، آ قابل قدر آں۔ او آ وت یوتھی، آ وت ایجوکیٹڈ۔ او مئے نمائندگی آ بلیدہ زامران اسپیشلی نمائندگی شریں اندازی ءَ کسیں کنگا انت۔ اگاں حقیقت ءَ تو بچارے، منی خیالا میگا شہید ایوب بلیدی ءَ چہ پد دگہ ہچ چوشیں نمائندہ نہ بوتگ کہ آ انچو یعنی انٹرسٹ بھی و انچو کار بکنت پہ اودے مہلوکات واسطہ۔ مرچی یوتھ ہمے چیز ءَ سرپد ایں کہ بھئی مارا اگاں چوشیں نمائندے ہست ایں، تو ما پرچا کسے آئی ہمراہ مہ بیں یا پرچا آئی کسے کارانی توکا شامل مہ بیں۔ مرچی یوتھ وت شامل آئی کارانی توکا۔ او آ سچویشن کوہنیں نہ ایں نوں۔ نوں ہر کس وت اویئر ایں۔ اے گپ نہ ایں کہ مثال من گوشاں ما اے چیز کتا یا آ چیز کتا، درستیں چیز پدر آں، مہلوک ءِ دیما آں۔ آ سرپد آں کہ بھئی نمائندہ چے کنگ ءَ، من چے کنگ ءَ، آ چے کنگ ءَ، ہر کس وتی ذمہ داریاں یک اندازے ءَ تہ پورا کنگ ءَ۔ نوں اے حوالہ ءَ اودے یوتھ مرچی بازیں چیزاں چارگا ایں کہ ما اگاں ایجوکیشن ءِ توکا زیادہ پارٹیسپیٹ بکنیں تو ما مزید کسیں دیما رونیں۔ او دیما شتگاں۔ مثال زامران وڑے پسماندیں جاگہ کہ اودا ہنوں مئے چنچو مردم پی سی ایس ایگزام پاس کتا، ساریا ہم مئے، مثال بوتا، آئی پاس کتا، وتی مئے وتی مردماں پاس کتا، یا بلیدہ جندے تہے مردماں پاس کتا، شر شریں اسکول مرچاں پرائیویٹ ہستنتے۔ اسپیشلی مئے وتی ہند و دمگ ہستیں، الندور شریں اسکول ہستیں، مینازا ہستیں، یا کستیں کوشکا ہستیں، یا مختلف ایریایاں کستیں میگا شر شریں اسکول ہستاں کہ آ نوکیں اسکول انوں کستیں منظور بوتا، آ ہوں اگاں اے ماڈل اسکول بہ بنی تو بازیں فرقے کیت و بازیں چینجز اتکا ہم۔ ساری سچویشن ءَ چہ بازیں چینجز اتکا و مزید کار کنگ ءِ خیر ضرورت ہے و معاشرہ ہمے وڑا کسیں دیما روت۔ جی شرپداراں، لازم معاشرہ دیمروی واسطہ ہر مردم وتی کرد، سیاسی کارندہ بھی تو آئی مزنیں کردے بوت کن، چونکہ واجہ ظہور بلیدی گپ جا و اے دگہ میر و معتبر باں یا ہما وانندہ مردم باں کہ آ سماج توکا چیزے دات کناں، ادارے جوڑ کت کناں، اکیڈمی جوڑ کت کناں یا اسکولے پچ کت کناں پرائیویٹ، تو ہمے وڑا کسانیں کسانیں چیز پدا مزن باں۔ لہذا اے ہر یکے ذمہ واری کہ وتی چاگردا وت وانندہ ہستیں، پہ وتی چاگرد، وتی معاشرہ واسطہ کنٹریبیوٹ بکن و دیما ببر، تو اے نیمگا کار کنگ ءِ ضرورت است۔ جی کامریڈ، انچو گپ مجلس بوگا انت، تو بلے مارا تئی سنگتانی بارہ ءَ بگوش، تئی وقت شیڈول چی ایں، چی وقت وتی ٹائم گوازینے، تو انچیں واقعاتے قصہ من گوشگاں تو یاد بکن، تو آ کمو باز چون وش بی مارا اشکنائیں، ہرچی تو گوشے ترا اجازت ایں۔ کجام سر، یونیورسٹی گوشے؟ یونیورسٹی گوشے، ہاں، بلیدہ گوشے، بلیدہ۔ سنگتانی انچیں واقعاتے، قصہ انچیں گپے۔ مرچی مطلب اشکناں۔ بلیدہ سر گپانی۔ ہاں۔ ما اے ٹائم ءَ دہا وانگا اتاں۔ ہمے الوداع فیروز پارٹی بوتگا۔ ہائی اسکول چی؟ ہائی اسکول جی، ہاں۔ ما وت سنگتاں پکنک اڈ دات و ما رو پکنکا۔ ما شتاں پکنکا۔ مئے پکنکا کوا شتے؟ کلیری سر۔ ہاں۔ جی ہاں۔ کلیری شتاں ہمے ایس باکس بیاریں۔ اچھا، باکس۔ وادوں بیار بوتگاں۔ ہاں۔ پدا سنگتاں دیم داتا راتگاں بازارا۔ ہاں۔ واد زرت پدا اتکاں۔ ہاں۔ گریٹ۔ دگہ تئی سنگت گیشتر کے ہم، تو کئی گوما زیادہ مجلس دیوان کنے؟ تئی کلوز سنگت کے ہم؟ علاقہ سر۔ علاقہ تو کہو۔ علاقہ سر، سر کزن ہاں۔ ہاں۔ جی ہاں۔ تو منی گوں مجلس دیوان کنے؟ جی ہاں۔ بیگاہ ٹائم بیت، زمان دکان دیما۔ تو نوں کوئٹہ اور چکر اتکے، ٹیسٹ دیگا اتکے؟ سر، ٹیسٹ دیگا اتکے۔ بوتا ٹیسٹ نوں کی؟ ٹیسٹ بوتا اور پوسٹ آتے ہم پیدا، ایس ایس ٹی ہے۔ ہاں۔ ہاں، اشتا اپلائی کنے۔ ہاں۔ انتظار نشتگوں۔ ہاں۔ جی ہاں۔ ایس ایس ٹی اور بی ایڈ نہ لوٹاں تو بی ایڈ سر۔ کتا بی ایڈ؟ میں بی ایڈ ہے، جی ہاں۔ کجا کتا؟ تل یونیورسٹی سر، بی ایڈ۔ اچھا، بی ایڈ بوتا گو؟ جی ہاں۔ یک سال کورس؟ 4 سال ہے سر۔ اچھا، 4 سال۔ جی ہاں۔ یہ تو اچھا، بی ایڈ۔ ایجوکیشن، ایجوکیشن بی ایڈ ہے، جی ہاں۔ بی ایڈ ہستے ہو۔ جی شرپداراں، گپ مجلس بوگا، کامریڈ وتی قصہ وانگی حوالہ گئے گو۔ اے بابت ءَ الم ما گیشیں جست پرس کنیں۔ تو ڈاکٹر فدا جان، دگہ اہمیں نقطہ ءَ خاص کر شمئے، ما چو تئی گوڑا مئے ہم پٹ شتگاں، و مرچاں پٹ کشگ ءِ ہم روایت است، بلے من ذہن ءَ بوتگ کہ من وترا کشگی، بلے تو وتی یا کشتگاں۔ سوال ہمیش انت کہ تو شما چے مشورہ دیئے و کوئٹہ ءِ وڑیں آسراتی ہستیں، مردم کراچی ءَ بروتیں بکاں یا چونیں صورتحال؟ و تئی، تو وت بوش، تو وت چے نہ کشتگ؟ بچہ گپ اش کہ یہ جینیٹک پرابلم ہے نا۔ جینیٹک۔ نہ، ایشی بلے مدے کشگ ءَ چے مسئلہ حل نہ بی، یعنی حل بی، ہاں۔ چی حل نہ بیتے؟ ما ایشی کہ شوق نہ دارے نا۔ شوق نہ دارے۔ اگر شوق مردم داری تو یہ مسئلہ نہیں۔ ہست، ہست۔ ٹرانسپلانٹ کنگ عیب نہیں، اور ٹرانسپلانٹ کنگ بس درستیں دنیا کنگ ہے۔ کنگ ہے۔ مرچاں مثلاً مختلف ہستن، پی آر پی کننتے، ایگزوسوم نوکیں انجیکشن۔ اچھا، پی آر پی اور چی ٹرانسپلانٹ فرق چی؟ پی آر پی ایشی کہ تئی ہمائے خون ءَ کشاں، سیرم ءَ زوراں، او پدا سرا انجیکٹ کننت، دوبارہ پلازما است، آئی سرا پدا کسے واپس انجیکٹ کننت۔ گڑا موداں پدا جنن کشاں؟ مود نہ جناں، ہاں۔ ہمیں مود کہ تئی سرا ہستاں، اے پدا نہ کپاں۔ اچھا، نہ کپاں۔ نہ کپاں۔ ہمیں مثال داری۔ پنچ شش ہو، پنچ شش کسے تو چی کی کنے، پی آر پی کنے، گڑا آئی فائدہ ہمیش بی۔ دگہ یکے نوکیں مستاں انجیکشن اتکا، ایگزوسوم گوشنت۔ آہی ءَ کسے تو جنے، آ نوکیں مود کیت۔ اچھا، نوکیں مود کیت۔ ہاں جی، ہو۔ انچو گوشگ ءَ، ریسرچ ہمے چیز ءَ گوشگ ءَ۔ دنیگہ نہ بوت، چو ظاہر نہ بوت۔ ظاہر ہست ہیں، لہتے مردم اتکا، 6 ماہ بعد کسے اے مود کاینت۔ اچھا، ٹرانسپلانٹ انچو گپ ءَ تے، اے چنچو پرماننٹ چیزے، مود پدا ہچبر ختم نہ باں، ہمے کہ کشتگیں مود باں، یا اے چنچو وقت ءَ پدا کاہاں، چی سال یا بعد کاہاں؟ یہ پروسیس چی ہیں؟ ایشی پروسیس کہ چہ ڈونر سائٹ ءَ پشت نیمگ ءَ چہ ما کشیں، دیما جنیں۔ ہاں۔ ایشی گوشن ٹرانسپلانٹ۔ ہاں۔ یک پروسیسے۔ ہاں۔ اے چون یک روچے ترا کسے پورا لگی۔ ہاں، یک روچے۔ یعنی ایشی لمبائیں پروسیسے۔ ہاں۔ یک روچے پورا ترا دیگ کپی۔ ہاں۔ مودے کشگ، پدا جنگ، ٹرانسپلانٹ کنگ۔ ٹرانسپلانٹ ءَ چہ پد اے تقریباً ایشی پروسیس، ردوم پروسیس، گروتھ پروسیس کہ ہستیں، آ 6 ماہ ترا جنتے۔ 6 ماہ۔ 6 ماہ پیریڈ توکا دوبارہ تئی کسے مود کاینت۔ دوبارہ کہ اے نہ کپن چو۔ اچھا۔ اے ہست ہے، بزاں پرماننٹ تئی کسے مود۔ اچھا، پرماننٹ مود با۔ ہاں، پرماننٹ مود با۔ بلے ہاں، بیماری بی، دگہ مسئلہ بی، دگہ چیزے بی، اے وڑیں چیزے کسے بی بی، گڑا بوت کن کسے بی کپن۔ ہاں۔ اے وہ چیز وہ بوت کننت۔ بلے آئی تو پدا پی آر پی کنے یا فار ایگزامپل تو ایگزوسوم جنے، گڑا زیادتر کسے اکثر مردم کنے شکایت تنی کہ کمپلین نیت کہ میں مود پہکا کپتگ۔ ہاں۔ چو بھی کم و کمتر ہوا وقت ہمراہی ءَ۔ ہاں۔ بلے بازیں ٹیم بچ پد با۔ او ما و شوق نہ دارے، ما اگر شوق بداشتیں، ما تنی دیر ما سوال ہے، منی جند کامیاب نہیں تو نہ کریں۔ نہ، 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 کامیاب ہے سر، ہاں۔ کامیاب ہے، بالکل کامیاب ہے۔ او درستیں دنیا کنگا ہیں، ہاں۔ بازیں مردم کنگا ہیں۔ ہاں۔ من شوق نہ دارگا، من شوق بداشتیں ڈونر سائٹ بھی منی شر ہیں۔ ہاں۔ ڈونر سائٹ بھی پشت سائٹ ہے، مگوشیں۔ ہاں۔ چدا ما مود کشیں دیما جنیں۔ ہاں۔ ٹرانسپلانٹ کو کم و دو سے روچا یا ہفتگی احتیاط کنی، ایشی چہ پد پد لہتے ہما شیمپو وغیرہ میڈیسن آئی ہستا۔ ہاں۔ آئی میڈیسن ترا پراپر استعمال کنی گیا مسئلہ نہیں۔ ہاں۔ او نہ کپاں۔ نہ کپاں۔ نہ، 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 مردم کوئٹہ وڑا اے ٹرانسپلانٹ سہولت ہست ہیں؟ ہست ہیں جی، او مختلف جاگہ ہست ہیں۔ ہست ہیں، او۔ او فار ایگزامپل، بازیں جاگہ ہست ہیں۔ جی، او۔ جی شرپداراں، گپ مجلس بوگا ہیں، لازم ڈاکٹر، اسکن ڈاکٹر ہیں، تو یہ ہو یک میں معاملاتی یوتھ حوالہ موتی مجلس یوتھ و پدا اسکن مختلف حوالہ۔ کامریڈ، لس مردم کہ تئی وڑا کسے کہ معذور ہیں، کسے کمی ہستیں، آ عیب سرپد بی کہ من لوگ نہ کلاک زوراں، بلے تو آہاں چے سر سوچ کنے یا آہاں چے دزبندی کنے کہ وتی علم ءَ وتی وانگ ءَ دیما ببراں؟ معاشرہ توکا اے چیز ہستاں، بلے پازیٹیو مردم ہم باز ہیں کہ آئی حوصلہ افزائی کناں، تو آہاں چے گوشے؟ ما ہمیشہ گوشگ لوٹیں کہ یعنی معاشرہ ءِ مردم لازم لوٹاں کہ مئے معذور مردم ہستاں، آنا حوصلہ نہ دینت و آنا دیمی روگا ہم نیلنت۔ من ہمے گوشگ لوٹیں کہ اے مردم انچیں ہستاں، آ وت مایوساں، دومی مردم مایوس کنگ لوٹاں۔ من ہمے گوشگ لوٹیں کہ وانے، پہ وت وانے، اور وتی مستقبل ہم شر بکنے، اور شمئے فیوچر ہمیش انت۔ اگاں ما ونتیں، ما اے ٹائم ءَ سر نہ بوتگ اتاں۔ نگاہ مارا ہمے یونیورسٹی ءِ بدولت ءَ مارا مردم پجہ کاراں، ما ہر جاگہ رواں مارا عزت بھی دینت، مئے کسانیں بالاد ءِ وجہ چہ سر۔ ہاں۔ گڈسرا تو ایوب بلیدی ءَ میسج دیگ لوٹے بگوشے، گپے جنگ لوٹے ای بارہ۔ ما بابا ایوب بلیدی ءَ ہمے گوشگ لوٹیں کہ انو الحمدللہ سر میٹرک ایگزام بھی داتا، ہاں۔ آ لوٹی کہ من دیما بوانی۔ ہاں۔ وان یک شر منے عملے، ہاں۔ وانے و وتی مستقبل شر بکنے۔ باز جوان۔ اور قوم ءِ دیمری واسطہ جہد بکنے۔ جہد بکنے۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، باز باز مہربانی۔ وہد ہمے دا آسر بو۔ جی۔ تئی مہربانی۔ منتوار تئی، باز باز مہربانی۔ جی شرپداراں، گوں ہمے دانکاں مروچیگیں مجلس ءِ گڈی بہرا سر بوت۔ گوں مئے مجلس ءِ سوجکار میر احمد کاکڑ، مہماندار ڈاکٹر زاہد دشتی موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔